Chers économistes, salam alaikum, marhaba bikoum في حلقة جديدة من 300 économique. ان شاء الله في هذه الحلقه هذه غادي نكملوا داكشي اللي بدينا في ليبيزود اللي من قبل ليبيزود نيميرو 12 ça marche en ce qui concerne le bilan financier ou le traitement du bilan financier. في الحلقه اللي فاتت تكلمنا en général على شنو هو البيلان financier et comment on le traite et pourquoi on le traite, ça marche. Aujourd'hui غادي نهضروا على le bilan financier, les opérations à prendre en bilan financier et les choses à prendre par cœur au niveau du bilan financier, ça marche. Avant ça, j'aimerais bien de faire une récapitulation, ça marche, en ce qui concerne les retraitements et le reclassement concernant les bilans, ça marche, la partie du bilan en général, le bilan fonctionnel et le bilan financier. Donc, en ce qui concerne le retraitement, lorsqu'on parle d'un retraitement, l'opération est coûteuse l'actif ou le passif en même temps. Ça veut dire quoi? Il y a le montant au niveau de l'actif, même montant qu'il aide au niveau du passif. يعني باش نغاردي toujours l'équilibre ديالي. Ça marche. يعني مثلا opération اخرى الا كانت عندي moi في l'actif كندير حتى moi في الباسيف. Ça marche. Par exemple, كيفاش شفنا au niveau ديال bilan fonctionnel بحال l'immobilisation en non-valeur. Lorsqu'on traite les immobilisations en non-valeur, son montant total كنحيدوه من l'actif immobilisé qui appartient à l'actif, ou qu'on حيدو نفس le montant mais le capital propre qui appartient au passif. Ça marche. Par exemple, l'opération ديال مثلا l'écart de conversion actif, ça marche. qu'on حيدوها من l'actif immobilisé, il a كانت في l'actif immobilisé ou la كانت في l'actif circulant, ou qu'on حيدوها من le passif, plus précisément من le capital propre. Donc c'est ce qu'on appelle le retraitement. En ce qui concerne le reclassement, lorsqu'on parle de reclassement, le reclassement il passe de côté وحده. Ça marche. يعني lorsqu'on parle مثلا ديال واحد dette ولا une créance plus d'un an. يعني واحد الكليان ما غاديش يخلصني على مثلا واحد المده اكثر من عام. دونك اش كندير؟ كنحيدها من لاكتيف سيركولون. Ça marche. وكنزيدها في لاكتيف موبيليزي. دونك ما كنمشيش للباسيف، ما كنقيس الباسيف، يعني كنخدم غير في لاكتيف ديالي. يعني عندي واحد لوبيراسيون elle concerne carrément l'actif، يعني غنحيدها من لاكتيف ديالي ونعاود ثاني نزيدها في لاكتيف. ça marche. يعني بحال كندير واحد لوبيراسيون ديال زيرو ولكن 50 au niveau ديال لي كونت ديالي. ça marche. يعني كنحيدها مثلا من لاكتيف سيركولون ونزيدها في لاكتيف موبيليزي، يعني 50 au niveau ديال ليكيليبر en général فين غادي يبان لنا au niveau ديال bilan condensé et bien sûr au niveau ديال les trois indicateurs les كنحسب اللي هما le fonds de roulement, le besoin de fonds de roulement et la trésorerie nette. Ça marche. Donc avant de lancer le tableau de retraitement et de reclassement qui est nécessaire en tout cas pour l'analyse ديال البيلان، سطروا عليها مزيان. فاش كيقول لي l'analyse ديال البيلان quelle que soit la nature du bilan, ou bilan financier ou le bilan fonctionnel, je suis obligé d'établir le tableau de retraitement et de reclassement. Ça marche. علاش الحين هو اللي كيوفر ليا ولا كيهيئ ليا طريق مقاده باش انني نصاوب واحد البيلان فينانسي ولا فونكسيونيل اللي يكون فريمون صحيح. Ça marche. Le fait أنني نقدر ندير le retraitement, le reclassement sans هذاك tableau, oui, je peux, mais je dois bien maîtriser هاد la matière. Ça marche. يعني راه كاين الناس اللي كيكونوا تيميتريزيو بزاف هاد la matière ولكن كيتوضروا. دونك هذاك الطابلو دو retraitement دو reclassement ما تيخليكش فين توضر. حتى إلا لقيتي مثلا ان ديزيكيليبر au niveau ديال التوتال الاكتيف والباسيف كترجع كتعاود تشوف لي زوبيراسيون، وبيان سور راه تقدر تلقى الغلط فين غلطتي وتعاود ثاني تصحو وتعاود ثاني تكمل الخدمه ديالك. Ça marche. اللي بغيت نقول لكم هو لو ميم بروسيسوس كيتدار كو لو بيلان فونكسيونيل. ça marche. كاينين دي شونجمون اللي غادي تشوفوهم دابا ان شاء الله. اول شونجمون ها هو قدامنا دابا اللي هو لي توتو كونطابل. lorsqu'on parle d'un bilan financier on prend toujours les totaux nets. ça marche. mais على عكس البيلان فونكسيونيل on prend les totaux اللي هما brut. ça marche. donc هنايا au niveau ديال financier سطروا عليها مزيان les totaux doivent être nets toujours. Ça marche. Donc je passe. Donc هذا هو الطابلو دو retraitement et de reclassement ديالي au niveau ديال البيلان فينانسي. كيف ما كتلاحظوا au niveau ديال l'actif ديالي عندي l'actif immobilisé, les stocks, les créances et la trésorerie active كيف ما سبقت قلت لكم au niveau ديال l'épisode الاولى. au niveau ديال côté passif عندنا les capitaux propres, les dettes à long et moyen terme et les dettes à court terme ou trésorerie passive. Ça marche.
قلت لكم باللي كاينين سيغتان بروف اللي كيعتبروا باللي او نيفو ديال لاكتيف كاين غير دو كولون سا مارش يعني عندي غير لاكتيف immobilisé ولا لاكتيف بلوس دان نون ou l'actif moins d'un an ou l'actif moins d'un an pour eux il englobe les stocks les créances et la trésorerie active pour le côté passif pour هاد البروف تيقول لك بلي لو كوتي باسيف ديالنا يعني سكون كونسيرن كابيتو بروبر ديت ا لون موين تيرم بوحدهم سا مارش كيتسماو باسيف بلوس دان نون ولكن كيفرقهم و باسيف موان دان نون كيجمع فيه ديت ا كور تيرم بلوس تريزوري باسيف سا مارش باغ لا سويت كنمشي كنحط لي توتو ديال البيلون كونطابل هاد المره قلنا لي توتو ال دواف تيتر نت توجور سطروا عليها عافاكم نت سوبر جو باس اول اوبيراسيون كندوز من بعد ما كنحط لي توتو كونطابل ديالي سا مارش هي immobilisation en non valeur ولا كنسميها l'actif fictif ça marche donc traitement ديالها بحال l'opération اللي شفنا au niveau ديال البيلون فونكسيونيل يعني كنحيدوها من l'actif immobilisé وكنحيدوها من capitaux propres ça marche donc كنمشيو كناخذوا immobilisation en non valeur au niveau ديال البيلون ديالي المونطون توتال ديالها كنحيدو من l'actif immobilisé لانها هي اصلا كاينه في l'actif immobilisé وكنحيدها اوتوماتيكمون من الكابيتو propres on passe pour plus ou moins value des immobilisations. Plus ou moins value des immobilisations. Ça veut dire quoi? عندي au niveau ديال البيلون ديالي واحد لا بارتي سميتها immobilisation اللي هي لا كلاس 2 ça marche فيها immobilisation en non valeur فيها immobilisation incorporelle فيها immobilisation corporelle فيها immobilisation financière etc etc ça marche انا je dois parler des immobilisations اللي هما corporelle et incorporelle ça marche هاد l'immobilisation corporelle et incorporelle certains d'entre eux تعرف واحد l'amortissement certains ما تعرفهاش donc اللي ما كيعرفش l'amortissement donc هو le terrain ça marche en général le terrain ما كيعرفش amortissement لانه non amortissable au niveau là en vue du plan comptable marocain donc le terrain la valeur ديالته كتطلع وكتنزل على حساب la demande et l'offre qui existe sur le marché ça marche donc plus ou moins value كيفاش كتحسب au niveau ديال l'immobilisation باش نتريتيو لوبيراسيون كتعطينا au niveau ديال l'exercice واحد لا فالور ديال واحد l'immobilisation soit corporelle ولا immobilisation incorporelle ça marche اش كندير انايا كناخذ لا فالور اللي عندي au niveau ديال لي دوني اللي كنسميها فالور اكطويل ولا لا فالور مارشاند ça marche وكنغوترونشي منها لا فالور comptable la valeur comptable bien sûr il y a la valeur qui existe sur le bilan واضحين donc الى عندك الكا الاول سي لا فالور اكطويل كبر من لا فالور كونطابل دونك عندك ان بلو فالو دونك كنقولوا باللي هنا لا ماشين ديالك ولا الماتيريال ولا ليموبيليزاسيون اون جينيرال لا فالور ديالتها سور لو مارشي كديباسي لا فالور ديالتها باش شريتيها النهار الاول لا فالور كي اكزيست سور لو بيلون ديالي سي لا فالور اكطويل صغر من لا فالور كونطابل دونك موان فالو تنقولوا بلي انا شريت هذيك لا ماشين في واحد الوقيته اللي كانت غاليه بارابور الوقت اللي انا فيه دابا دونك ما كتسوى والو سور لو مارشي صا مارش هذا الكال الاول تقدر تعطيك سو فورم ديال مونطون يعني انت غتقارن بين لي مونطون تحيد الفالور تشد الفالور اكطويل تحيد منها الفالور كونطابل ولا يعطيك سو فورم دو بورسونتاج سا فو دير كوا يا اما يعطيك لو بورسونتاج كبر من 100 غادي تقول هنا بلو فالو علاش لانه غادي يقول لك مثلا اون ماشين اكي ولا فالو 120% دو سا فالور يعني تساوي 120% من لا فالور ديالتها دونك هنا بلو فالو يعني فايته لا فالور ديالتها ب 20% ولا لو بورسونتاج صغر من 100 هنا كنقول باللي موان فالو يعني راه بيعطيني مثلا تساوي 90% من لا فالور ديالتها فهاد لوكا ديال البورسونتاج اش اللي كنحط انا في البيلون كنحط لا ديفيرونس كيف ما درت او نيفو ديال الفالور اكطويلمون الفالور كونطابل لا ديفيرونس هي اللي كتيكزيستي او نيفو ديال البيلون ديالي ولا الطابلو دو تريتمون دو كلاسمون انا نرجعوا للطابلو دو تريتمون دو كلاسمون دابا دونك كيف ما لاحظتوا الموان ولا بلو موان فالو يعني بلوس او موان سا مارش دونك اش كندير انايا كندير لا ديفيرونس اللي بيناتهم يعني لا فالور اكطويلمون الفالور كونطابل داكشي لا ديفيرونس اللي كاينه هي اللي كنغوتريتي او نيفو ديال البيلون يا اما كنقصها الا كانت موان فالو كنقصها من لاكتيف موبيليزي نقصها من الكابيتو بروبر ولا نزيدها الا كانت بلو فالو كنزيدها في لاكتيف موبيليزي ونزيدها في الكابيتو بروبر ça marche on passe donc en ce qui concerne l'amortissement donc pour l'amortissement réel ou l'amortissement comptable هنايا كتمشي كتعطينا واحد ليموبيليزاسيون
تذكرها ليا au niveau ديال les informations complémentaires وتيقول لي بلي l'amortissement ديالها اللي غادي نحسب هو قدا وقدا. دونك انا l'amortissement اللي ديجا حسب كيتسمى ان amortissement comptable يعني il existe sur le bilan. صافي دونك كنجي كنحسب انا l'amortissement réel ديالي. l'amortissement réel ça dépend على حساب اشنو عطاني هو، واش غيعطيني l'amortissement ديريكتومون غيعطيني الانويتي ديريكتومون ولا غيعطيني لا دوري دو في وهاديك الساعه غادي نشد 100 نقسم على لا دوري دو في تعطيني لو طو ونضرب في الفالور و غيال. صا مارش. دونك هنايا كتعطيني الا كانت l'amortissement réel كبر من l'amortissement comptable دونك كندير موان فاليو. صا مارش يعني كنحيد من لاكتيف موبيليزي ونحيدهم كابيتو بروبر. الا كان l'amortissement réel صغر من l'amortissement comptable كندير بلو فاليو كندير في l'actif immobilisé plus ou capitaux propres plus. Ça marche. Je passe. Pour l'écart de conversion passif. Les écarts de conversion passif, ça marche, sont des gains probables. Donc tu es obligé de traiter au niveau du bilan financier. Tu es obligé de traiter au niveau du bilan financier. Sauf indication contraire. Sauf indication contraire. Donc une fois tu as les écarts de conversion ou tu as l'exercice en général, c'est traiter les écarts de conversion passifs. On a l'immobilisation en non-valeur. C'est pour cela que je vous sauf indication contraire, يعني كنتسنى الا كاين شي جمله اللي كتبين لي العكس. فاهمين؟ حنا غنشوفوا لي زيكزارسيس اللي جايين غنشوف شنو هما الجمل اللي كيبينوا ليا العكس au niveau ديال l'écart de conversion passif. Ça marche. Ce qui concerne l'écart de conversion passif, élément circulaire, même chose. واضحين؟ دونك راه هاد لو ريتريتمون ديجا دوزناهم في المره اللي فاتت au niveau ديال البيلون فونكسيونيل يعني شفناهم. Ce qui concerne un pôle à temps sur capitaux propres assimilés. Un pôle à temps sur capitaux propres assimilés هو واحد المونطون. Ça marche. غتاخذو من عندك الدوله sur les capitaux propres assimilés. En ce qui concerne là les provisions, voilà ce qu'on appelle عطاتك الدوله يعني les subventions. واحد لا بارتي ديال لا ديت كتعطى للدوله. Ça marche. ولكن ان بول هو لاطون يعني ماشي 100% غادي يكون غتعطى للدوله. دونك اش غادي ندير؟ غادي نحيدو من الكابيتو بروبر لانه l'existence ديال لي كابيتو بروبر assimilés les figure sur le capitaux propres. Donc moins 30%. On dit 30% au niveau de l'état court terme. Qui fait juste 30%, 30% il y a la norme de l'IS. Ça marche? La norme de l'IS ça veut dire quoi سترو عليها مزيان؟ يعني قيدوا عندكم نوتي بيان إلا تبدل l'IS غتبدل عليك 30%. Et on va voir par la suite les exercices. Ça marche? On passe. Ce qui concerne les stocks. Stock كاينين فيه جوج. يا إما يكون ستوك الأول اللي نهضروا عليه دابا اللي هو ستوك إيموبيليزي و ستوك اوتي او ستوك دو سيكوريتي. هادو نفس العنوان نفس المعنى ما كيتبدلش غير تبدل هاد الكلمه ولكن المعنى كيبقى هو. يعني اش هادو ستوك هذا اللي كيديباسي عام. انا عارف بلي ستوك كاين او نيفو ديال كلاس 3 ولا كلاس 3 سي لاكتيف سيركيلون يعني ما كديباسيش عام. دونك مادام كنقول بلي هذا ستوك ايموبيليزي ولا اوتي ولا سيكوريتي بيان سور ما بقاش على العام ولا فايت العام. دونك اش غادي ندير ليه؟ غادي ندير ليه سكون ابل ريكلاسمون. غنحيدو من بلاصتو يعني من ستوك ونردو لاكتيف ايموبيليزي. Ça marche. La même chose ou là un deuxième stock rossignol. En ce qui concerne stock rossignol, donc stock rossignol هو واحد ستوك اللي défaillant ما بقاش خدام خسر. بحال هكا مثلا باغ اكزومبل الحليب اللي خاسر يعني ميمكنش نخلط انا حليب اللي هو خسر مع حليب اللي هو باقي جديد. دونك غادي نقدر انا نخسر لي كليون ديالي. دونك هاد الستوك روسينيول بيان سور غادي نحيدهم من بلاصتهم غطرات لهم غوتريتمون غنحيدهم من بلاصتهم اللي هما لي ستوك ونحيدهم من كابيتو بروبر. Ça marche. On passe pour le crédit bail. هاد المره الكريدي باي ما غاديش ترولوا مع راسكم بزاف لانه غالبا غيعطيكم الفي ان ا واجده ولا الا ما عطاكمش الفي ان ا غيعطيكم الحساب واجد. Ça marche. دونك الكريدي باي كنهزو هاد المره غير الفي ان ا وهاد المره الفي ان ا كيفاش كنتريتيوها؟ كنحيدوها من لاكتيف موبيليزي ونحيدوها من كابيتو بروبر. دونك سي با لا بين انني نعاود نرجع على هاد الفي ان ا ولا على هاد الكريدي باي اون جينيرال. On passe. En ce qui concerne les créances clients et recouvrables non tenues en comptabilité. يعني كنتسال واحد الفلوس للكليان وما غاديش يردهم ليا وانا ديجا ما درتش عليهم بروفيزيون. يعني اوكا او كانت بروفيزيون ما غندير والو. الا قال لي نون توني اون كونتابيليتي اش غادي ندير؟ غادي نمشي نغوتريتيهم من لي كريونس ونغوتريتيهم من كابيتو بروبر يعني غتغوترونشيهم من كريونس وغوترونشيهم من كابيتو بروبر. Je passe. Créance immobilisée à moins d'un an. Ça marche. كيفاش créance immobilisée à moins d'un an؟ ردوا معايا البال. كاينين دي créances اللي فين في لا كلاس 3
Ça marche, ça veut dire quoi? يعني كنسال واحد الكليان واحد الصوم د الفلوس ولكن قال لي ودي راه ما غنردها لك تدوز واحد المده تدوز مثلا بعد 15 ولا 25 شهر دونك هنا ال ديباس اون اني ça marche في الوقيته فاش توصل انني غادي نتخلص في هذاك الكريونس يعني وصلت لا دات اللي حدد معايا داز ديك 15 شهر اش كندير لو كلاسمون الثاني لو كلاسمون الاول هو كنحيدها من الكريونس ونزيدها في كاكتيف موبيليزي لو كلاسمون الثاني هو اش هو غنحيدها منين من لاكتيف موبيليزي اللي حطيتها فيه ونزيدها في كريونس يعني نردها لبلاصتها ça marche هذه هي كريونس immobilisée à moins d'un an ça marche les créances l'actif circulant à plus d'un an هذه هي لوبيراسيون اللي كتسبق الاولى ça marche donc créance de l'actif circulant à plus d'un an الا ما كانش هذه ما يمكنش الاولى انها تيكزيستي عندي او نيفو ديال البيلون ça marche donc هنا الريتريتمون ديالها راه باين الريكلاسمون بلوتو راه باين راه كنحيدها من الكريونس وكنزيدها في l'actif immobilisé. Les titres de participation facilement négociables, ça marche. Donc on a qu'à rappeler les titres de participation qui au niveau de la classe 2. Donc elles sortent une sorte d'investissement. Donc la durée de vie ديالهم elle dépasse une année. Généralement هما شويه تيكونوا صعاب في البيع ديالهم. ça marche. ولكن كنشوف الى لقيت واحد لا بارتي منهم اللي هي فاسيلمون نيغوسيابل يعني دغيا غتباع لي سور لو مارشي اش كندير كنحيدها من لاكتيف موبيليزي ونردها au niveau ديال الكريونس. ça marche كنحيدها من l'actif immobilisé ونردها au niveau ديال les créances. C'est clair? Je passe. Pour les titres et valeurs de placement facilement négociables, هاد titres et valeurs de placement كاينين في la classe 3 وهاد TVP على عكس les TP هما ils sont faciles في النيغوسياسيون ديالهم. Donc généralement فاش كنكون عندي دي titres et valeurs de placement اللي هما négociables bien sûr اش كندير كنروكلاسيهم كنحيدهم من les créances ونزيدهم au niveau ديال trésorerie actif لانه فلوس غيدخلوا عندي ديريكتومون au niveau ديال la caisse ديالتي. ça marche. Je passe. Titres et valeurs de placement difficilement négociables. دونك الا لقيت شي وحدين اللي هما ديفيسيلمون نيغوسيابل اش كندير ليهم كنحيدهم من الكريونس ونزيدهم في لاكتيف موبيليزي يعني راه ما غيتباعوش لي سور بلاص غادي ياخذوا واحد الوقت طويل هذا الوقت يقدر يكون ما بين 6 شهور 12 عام ولكن مادام كنقول انني غادي نحيدهم من الكريونس ونزيدهم في لاكتيف موبيليزي دونك ال ديباس اون اني ça marche. Je passe. Les dividendes كنا اللي حتى الان عارفين اشنو هما لي ديفيدوند هما لا بار دو ريمونيراسيون ديال لي زاكسيونير ça marche يعني الفلوس اللي كنعطي لي زاكسيونير اللي عندي او نيفو دو لونتربريز دونك هنا الروكلاسمون ديالها باين غنحيدها من كابيتو بروبر ونزيدها في تيتا كورت تيرم. سؤال علاش حيدناها من كابيتو بروبر ça marche انا غنجاوبكم دابا حيتاش لي ديفيدوند كنعطيوهم على حساب لي ريزولتا ديال لونتربريز والريزولتا دو لونتربريز il existe ولا il figure dans la classe 1 ça marche. La classe 1, c'est pour cela qu'on les dividendes de capitaux propres ou qu'on fait dette à court terme. Je passe. Les dettes de financement à moins d'un an. Les dettes de financement, on a un mécanisme de capitaux propres plutôt qu'une dette à long et moyen terme. Ça marche. Ou voit qu'il y a à moins d'un an, donc il y a من عام. On a une dette à long et moyen terme, plus من عام, donc on a une dette à long et moyen terme ou on fait dette à court terme. Ça marche. Les dettes de passifs circulants à plus d'un an يعني des dettes qui au niveau ديال DCT ou la dette à court terme ça marche غنحيدهم من dette à court terme ونردهم لاش dette à long et moyen terme ça marche. Je passe. Dette de passif circulant à ne jamais régler ça marche يعني واحد الفورنيسور اللي قال لي الله يسامحنا عليك ما بغيتش هذوك الفلوس يصير الله يسهل لنا وعليك بيان سور غنحيدهم من dette à court terme ونردهم au niveau ديال capitaux propres ça marche. Provision durable pour risque et charge à moins d'un an. Ça veut dire quoi? يعني عندي واحد provision durable pour risque et charge بتخلص ولا بترجع ليا قل من عام. دونك انا عارف لي بروفيزيون ولا البروفيزيون durable pour risque et charge كاينه في التي ال ام تي tête à long et moyen terme. دونك غنحيدها منهم ونزيدها au niveau ديال dette à court terme. Provision durable pour risque et charge sans objet et non justifié. Ça veut dire quoi? بلي انايا ديكلاريت واحد البروفيزيون au niveau de la comptabilité ديالتي ولكن ملي جيت نقلب لقيتها sans objet يعني ما عندها حتى شي قيمه. اش غادي ندير؟ غادي ندوز ليها سكون ابل لو ريكلاسمون غادي نشد المونطون توتال ديال هذيك البروفيزيون دورابل sans objet وغنحطها في تيت ا لون موين تيرم 6 موا دونك غنحيدها كلها من تيت ا لون موين تيرم و70% منها غترجع ليا ça marche و 30% غتمشي لتيت ا كور تيرم. نوتي بيان هاد 70 و 30 ne sont pas fixes. Ça dépend de l'IS. Ça dépend de l'IS. On passe. Autre provision pour risque et charge plus d'un an.
autre provision pour risque et charge plus d'un an. يعني هادو ce sont des provisions اللي كانوا في tête à court terme يعني كنت ديجا دوزتهم من لون تيرم لكور تيرم ولكن دابا جات وقيتهم باش يرجعوا لون تيرم دونك غنحيدهم من تيت ا كور تيرم ونردهم لتيت ا لون اي موين تيرم. Je passe en ce qui concerne l'écart de conversion actif. L'écart de conversion actif. ردوا معايا البال هنا لي زيكار دو كونفيرسيون اكتيف كتخصكم واحد الجمله vous êtes obligé انكم تقلبوا عليها اللي هي يا اما كتكون نفي يا اما كتكون تأكيد. Ça marche. إلا كانت الجملة هي les écarts de conversion ne sont pas couverts par provision دونك هنا غتريتيوهم. كيفاش تريتمون ديالهم؟ إلا كانوا في لاكتيف موبيليزي غتحيدوهم من لاكتيف موبيليزي تحيدوهم كابيتو بروبر. إلا كانوا في الكريونس غتحيدوهم من الكريونس وتحيدوهم من كابيتو بروبر. إلا ما كانش الجملة à ne rien faire. Ça marche à ne rien faire. واضحين؟ وكاينين دي سيغتان كا اللي غادي نشوفوهم ان شاء الله على حساب ليكزارسيس. كونت اسوسيي بلوكي. Ça veut dire quoi كونت اسوسيي بلوكي؟ يعني واحد الاسوسيي ديالي عطيتو لي ديفيدوند ولكن قال لي ودي انايا ما محتاجش لهم دابا خليهم بلوكيين حتى لواحد المده وندوز لهم. Ça marche. انا ديجا راه تريتيت لي ديفيدوند الفوق يعني اش درت لهم حيدتهم من الكابيتو بروبر وزدتهم في الديت ا كور تيرم. Ça marche. دونك هادوك لي ديفيدوند ولا هذيك لا باغ اللي قال لي هذاك السيد بلوكيها ليا غادي نمشي نحيدها من ديت ا كور تيرم فين رديتها ونعاود ثاني نردها لديت ا لون اي موين تيرم. Ça marche. اش قلت غادي نحيدها من تيت ا كور تيرم لان ديجا انا حطيتها ليه تيت ا كور تيرم حسبتها على انه بيجي وياخذها ولكن ان سيغتان مومون جا هو يقول لي لا ودي خليها ليا حتى من بعد ندوز ليها نردها لديت ا لون اي موين تيرم ما تردوهاش لكابيتو بروبر لان ما بقاتش ديالك اون فوا كتحسب ديفيدونس ما كتبقاش ديالك. Ça marche. هادو certains opérations qui sont fréquentes au niveau ديال البيلون فينانسي. Ça marche. et par conséquent كاينين دي اوبيراسيون اللي نقدروا نلقاوهم شابهين ليهم ولكن اون جينيرال غتلقاو هادو هما لوبيراسيون اللي كيتعاودوا اشاك فوا في شاك اكزام اي شاك كونكور. Ça marche. دونك باغ لا سويت راه كتجمعوا التوتال ديال شاك كلاس و شاك كوتي. Ça marche. يعني لاكتيف موبيليزي بلس ستوك بلس الكريونس بلس تريزور اكتيف كتحطوهم في لا كوتي اكتيف تعطيو التوتال و بيان سور كابيتو بروبر تيتالون موين تيرم ديتا كور تيرم تريزور باسيف كنحطوهم او نيفو ديال التوتال ديال الباسيف باش تحسبوا لنا ليكيليبر اون جينيرال. Ou par la suite, le bilan condensé, ça marche, et le fonds de roulement, le besoin de fonds de roulement et la trésorerie nette pour le bilan financier. Et le bilan condensé غادي يكون عندكم بهذا الشكل هذا. دونك كيف ما كتلاحظوا في الجهه تاع الاكتيف كاينين 4 ديال لي كونط ولا 4 لي ماس اكتيف موبيليزي ستوك لي كريونس او تريزور اكتيف. الباسيف كاينين 4 les capitaux propres, tête à long moyen terme, tête à court terme, trésorerie passive. Et par la suite كتحسبوا le fonds de roulement, le besoin de fonds de roulement, trésorerie nette. القواعد ديالو هما هادو اللي كتبتهم على هذا الشكل هذا. Ça marche. Donc le fonds de roulement هو l'actif ou là le capitaux propres plus tête à long moyen terme moins l'actif immobilisé. Ça marche. Besoin de fonds de roulement هو stock plus les créances moins tête à court terme. Et trésorerie nette هي trésorerie actif moins trésorerie passif ou bien le fonds de roulement moins le besoin de fonds de roulement. حتى هنا غادي نكونوا وصلنا لنهاية هذه الحلقة هذه. كنتمنى انكم تكونوا استفدتوا معنا ce qui concerne l'analyse financière. J'aimerais bien voir vos commentaires et pourquoi pas vos j'aime au niveau ديال la vidéo. و bien sûr الا كنتي اول مرة كتشوف معنا هاد القناة مرحبا بك. راه باقيين ولا كاينين دي فيديو اللي ديجا دوزناهم او نيفو ديال لي بروميير شابيتر وباقيين ان شاء الله لكم انا غادي نكملها يعني ديسي هنا لي زيكزام تكون كلشي عندكم واجد. من هنا ليبيزود الجايه كنقول لكم السلام عليكم.